پچھو جو کو مالک جو والدان تے انکار کرے تو اللہ آہے ہی ہن جی تقریر ماں بدھیا ایں کو سمجھ بیا چے تے واجب قتل ہے حکم جو کو توجہ کو نہ حکم جو کو خال کو نہ کو تے تو اللہ جو منکرات نبی کریم جو منکرات نظر قائم تے بٹے سامان بیٹھا ہن ایک اڑا پینٹ بے گھر آیا جن جے آواز اٹھن سا او جکا جماعت دی بیٹھی تاڑی بھی ہو جائے حالانکہ اے آواز میں چے با سبحان اللہ سبحان اللہ او خود خدا جو منکر ہو اللہ ہے تو کیا پاک اللہ ہے کو نہ کو حکومت سرکار جمع یہ نہ چاہتا سرکار جمع وہ لگاندا جن کی سرکار سے محبت ہے سرکار جو سنت پورا دائم کا پان فرمان کالنی عبداللہ اے مجھے قوم ماں اللہ نہ اللہ جو بندو آیا اللہ جو بانو آیا اللہ تعالیٰ انجیل جو کتاب ادا کیا مالک سے جو ایندڑ خبران دے جے کو ایک قوم جو نبی یا بنی اسرائیل انی رسول اللہ علیکم ما تہاں جو رسول ایک قوم جو رسول بنی اسرائیل جو جن جو کیڈو نے علم مسیح کیڈی نہ خبران دے تو پر جے کو کائن آج رسول ان جو بے علم ہوندو ہم بجے خدرام قیام فرمائے لگا محبوب کی نظر سجی کائنات میں پکی رہی ہے یہ سب حضور جا بیان برہان کمالات معجزات جے کے بیان کیندا رہندا ایندا رہندا سب اللہ جی عطا ذاتی کام گال کان سب خدا جی عطا ہے مجھے دلبر جو ہر قول ہر بدھائن ہر سمجھائن پانچ خواہش ارادے مطابق نہ ہے مگر وہی جو وما ينتق عن الهوى وما ينتق عن الهوى ان هو الا وحی یوا مجھے نبی پانچ ارادے موجب نہ گلائیں دعا پانچ خواہش موجب نہ گلائیں دعا مگر جو مجھے نبی جو گفتگو ما لا ان گفت کے اعتراض کر بڑو پنیا پنج متا ظلم کیو خدا جی ذات پاک مسلمان کے سمجھ دے نبی جو ہر قول سمجھو ہت کھڑے تو نبی جو ہر قول سمجھو بدایا قوم کہ تا متا من جی قوم ایڑی گالی مجھی اگتے علی انکار کر عبداللہ انی عبداللہ ماں خدا جو بندو ہاں میں خدا جو بنوان ہوں آیا خدا میں کہ پنجی قدرت سے پیدا کیا آتا نیل کتاب خدا میں کہ انجیل کتاب ادا کیا وجعلنی نبیا خدا میں جو سرت نبوت جو تاری پاک آئی
دل بردی
छॾी आहे हिते बि धिकन धाबर में हिते बि मायूस हिते बि कर हेठि ऐं जिन जो कर मथे आहे इंशाअल्लाह उते बि तव्हांजो कर मथे सुभान अल्लाह हिसो मां पढ़ियो
ye jinde tafsir tamam lambo tamam wado khano halandar cho ta kalam lashayo me allah pak har shay jo bayan kyo wa nazzalna alaikal kitab e kitab jo ko tonde matha pyara habib ma allah nazil kyo tibya nal kull shay in quran me har shay jo bayan quran har shay budhay to tu puchhando wa quran budhay kero tafsir puro kare sabe daainde ga sana budhainde budhainde aaj konje kabr me pata anya kanjo sana tamam mera dil tamam khush thiya lar kaande shara agari poya poya ri gado har roz ketra jona chan tha subah jo kare manjan jo kare sham jo mulaqat kan tha jume te lar kaan wala kaan ke tha ane gadya pya tanje bawajood bhi dharm je farza nazar tak kayo suhal isha hai mithe malik jo karam hai isha hai mustafa ji paak nazar aaye isha hai mustafa ji do hai allah allah tu hite rahi elan dino allah paak mustafa ke paaj ada sa utte budhayo allah allah paaj mujh dilbar ja hathra mathe hai tum ja maula mujhe ni ummat ke na sar tujhi mohabbat khatir aj badla kare ayan in jholiyo panje karam sa bharpur kar umeed ta jeko aayo ta aj hin mehfil ma khali na mota amin nibha ko mota do sada ko na padan do par ma jo iman achna sa ko nibha ka bhi sada اچھا صاحب وہ سبا کا تھی امیں دار ابم نے اللہ اللہ اخرت میں چنگا ہی نصیب کر دو دوستو کوشش کرو زندگی تے بھروسہ کر دے ہویا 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 دوست کترا کترا عالم ہویا کڑو تھندا اس کڑے رہندا اس کلا ہی مسن جان تھی ما پانا چ دعا گئی یا حاجی صاحب نور محمد اللہ پاک رحمت کرے امین امین فانی کے چھڈے ہوا انہ وڈو کم ان بس میں کرایو جما جو تاون تھو اللہ جی مہربانی تھی اج مسجد آباد اسی رہا ہو تے کتری دستار تھی ہو کتری تھی ہو اج حق والا ٹھری پیا سبحان نہ حق والا مری اللہ پاک نے کہ پانچ مسجد انما یامر مساجد اللہ ہے مساجد اللہ ہے جے کہ اللہ جی مزن کے تعمیر کردا اگتا شاہ ہے من امن باللہ من امن باللہ ہے ان جو اللہ تے پورو یقین اللہ تے پورو ایمان او اللہ جان اللہ انن جو جن کے ان مسجد مبارک تھا کیا جو اللہ پاک جو مسجد میں تو کے آنے حق جا کلمہ تو ان کرن تے پاچا ہے نعت خوان جو کو پیار و شان مصطفی جو گایو تہاں جو سامو تہاں جو کرن تے پہنچایو رب کریم انہن جا ای آواز قبول فرمائے تہاں جا بدن قبول فرمائے دادے کارے پہنچی ریان سبیں بدوا حکومت کے پوری خبر او ادا حق خدا دے نال یا خد پانی بچائیں تے انی لا قدم کھڑ قدم کھڑ قدم کھڑ اسا تو سا بدلو اے تے اک جان سا لیا لکھ جان وی مسئلہ اسا جو قربان اسا جان قربان کنا سے قدم قدم تے سبحان آمین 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 کہو میرا نبی میرا نبی میرا ہمارا نبی ہمارا یہاں کا نبی تو واہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حاضری مرشد حسین اور پھل اللہ خیرات کی سبیل اللہ مجھے فرزند کلمہ شاہ جی وفات جو جہاں پدری شابان جو جہاں ہو سارا سب جا ان جو ثواب یہ کا قران خانی تھی یا خیر خلا تھی یا مجھے انگر جو روح کے بخش ہوئے ہو سبحان اللہ
اللہ پاک مون صاحب جی امن تے قبول کردو امین اللہ پاک مون صاحب کو راضی رہندو امین ہی مجلس ہو ہی مالک جو میٹھو گھر رحمت وارو قیامت شاد آوا امین اللہ پاک تا جا اچن قبول کردو امین کریم تا جی حاضری قبول کردو تے قیامت جے ہرے جی اساں تا گد ہو قیامت دے ہرے اساں مسلم سا گد ہو نبی جے قدموں میں ہو جاؤں نبی جے آغوش میں جاؤں اساں گنہگارن بیکارن جو کنو ہتھ ہو جے رسول جی پاک دا امین سب وچ امین اسا دنیا جا پجاری نہ ہوں دولت جا پجاری نہ ہوں اسا مدینے والے سجے دیدار دا اللہ پاک نے مومن کے ان ذات جو دیدار کرائے ادا جے دیدار جی سرکی پیتی انہی کی خبر اڑے ملے کے چھاپ لکھ ملے ملو جہالو نوٹ جو پایو ہی عاشق دی گھوٹھٹ ہو پایا قیامت جے ہرے دنیا میں چکھے جیسا محبت قیامت میں او علی سا گڈ ہندو جے ہن دنیا میں جو کہ سرکار سا سچی محبت تے قیامت میں دل میں خون پڑے آمین آمین سب ہی جو آمین ہانے دعا کرو تھا بیا دعا کھان بعد 75 منٹ گزری ویندا اجو کی نماز گڈ جی پڑھ دل گھرے تھی پئی ماں تا جو گا تا ماں انشاءاللہ ماں بھی گواہی دیں تو مجا مولا اگتے تو توفیق دے دے پر ہن دے ہارے ہن وقت میں ہن کے چاہے او کہن انکار کر مجا مولا سب ہی دھرم کے سجدو کر رہے ہیں تو جارو جھکی رہے ہیں تو کے باجا رہے ہیں تو کے سجدے رہے ہیں تو کو دعا بھی لی رہے ہیں جو سانجا ہترا درد جو جاؤں قبول فرمائے اساں دی حالت رہ فرمائے اساں کے گناہ دی معافی ملے اساں دی اولاد کے گھرن کی اسلام اساں دین اساں حق اساں نبی پاک دی نسبت اساں شاد کر آباد کر مجا مولا مجا مولا را دین کے دین دی آن اے نٿو آنے ان کے زہر و سبب تک آمین تو جی آلو کا دیر کنے کا مچھرن جے رسیلے کافر جو پار پٹے جڑی اج بھلن جڑا اڑا مچھرن نکل جو اتے ہی گئی ختم دی آمین مٹھے مالک دی تنقید نبی علیہ السلام دی گلا المان دے ہی گالا ارے بھا جی گلا تو نہ تو صحیح جگہ نبی جی گلا بدی تو چپ کے بیٹھو ہے یہ غیرت تو تھی پکو مومنا تے نالو ہے سبحان اللہ جو خدا توفیق دے آمین ماں سمیا تو جکا تھی آو جکا نہ چھو وہ تو عز و من تشاء وہ تو ذل و من تشاء نعرہ حاضری دیکھے گھرے ان کی ذلت دے ہر خیر چڑھائی مالک دے قدرت والے ہاتھ میں اے کھن رجو رجو تو مجھے اللہ کو رجو جو اللہ جی بھی اج بھی تھی بھیا اللہ دے شان دی گستاخی تھی بھیا اسا آرام کرے سنو چپ کرے ہو نہ گھٹی گھٹی میں نارو ہو جائے گھٹی گھٹی میں اٹھن ہو جائے بہن ہو جائے حق جو بیان ہو جائے حکومت من اثر پے رب کریم کرم فرمائے اسا جو ملک پاکستان قیامت شاد آباد آمین وتقبل منا سونے سائیں قبلا جگر گوش بابو مرشد کریم سونا سائیں گل محمد شاہ بادشاہ نور اللہ مرکز ہو جو اس مبارک جی برائی سال ثواب دلائے قران شریف جا 100 ختم سورۃ یاسین 750 سورۃ رحمان 1075 سورۃ واقعہ 748 سورۃ ملک 1230 سورۃ مزمل 1710 سورۃ مدثر 709 سورۃ ملک 1230 درود سلام تقریبا 1 کروڑ چو سبحان اللہ درود سلام تقریبا 1 کروڑ وہ مرشد کریم جی حوالے سائیں گل شاہ شاہ دے روح کے حساب ثواب کرے انشاءاللہ یقینا سائیں جو روح خوش ہندو ان دے روح خوش تے نزا سفری جا بیڑا پار تھیندا جے کہ انیا پڑھی آیا او نہ لکھرایا تھا او سب مرشد کریم دے حوالے کیو رات متقدمین خاص مولا کرم
دیدار کریں جو کرس کر مجھے جہر شفاعت فرقاتی نصیب کرس مجھا مولا ترا قبول فرما مجھے اولاد جی پارت سے مجھے بچن جی پارت سے سب نے غریب جی پارت سے انہیں جہال تیرا فرما نہ غریب جی اولاد کے نیک کر صالح کر حضور جو سچو غلام کر حق جی تو پی کرے اسان جا ملک جی عالم اسلام جی پارت سے مجھا مولا اسان جو ملک تو رب کے پتلا مجھا مولا یہ غیرن یا آواز نسی رہے مجھا مولا تو ہی محافظ تو ہی حافظ تو ہی ناصر تو ہی مددگار مجھا مولا ملک تو جو جہان تو جو مخلوق تو جی اللہ خالق کل شین ہر شکر پیدا را وقت روار تو ہاں تو ساکو بھائی وار نہ ہے مشتیر نہ ہے مجھا مولا تو ہی اللہ ہوا یہ کریں تو کریں سکے تو آیا سانجے در جو داؤں قبول حرمان انہیں غریب نے کہ محروم نہ کر انہیں سبیل جو داؤں مقبول کر آج انہیں جا آواز انہیں جا گوڑا درد بھری داؤں مجھا مولا مدینہ طیبہ میں پہچا آمنا جلال وٹ پہچا بطول جے بابے وٹ پہچا حسین کریم جے نانے وٹ پہچا براہوں بے کار ہوں اللہ مار لی ورحمنی اللہ مار لی ورحمنی وطب علیہ انکا تتواب رحیم اللہ ملا تحمنا خیر ما اندکا لشہر ما اندنا یا ارحم راحمین اللہ مہنہ نسلک الافو والعافیت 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 والمعافات دائمت بالدین والدنیا والآخر والفوز بالجنة والنجاة من النار اللهم إنا اللهم ورحمني وتب علي إنك أنت اللهم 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 اغفر لنا قبل الموت قبل الموت قبل الموت ورحمنا عند الموت ورحمنا عند الموت ولا تؤاخذنا بعد الموت ولا تؤاخذنا بعد الموت ولا تؤاخذنا يوم القيامة لا تؤاخذنا بلغ من فائقة نيكا مجمولا ساکھے آخر دے جہاں دے حساب کتاب کام بچا برا ہوں بے کار ہوں مدینہ وارزان جو واس ہو سی مصطفیٰ جی آل جو واس ہو سی مصطفیٰ جی بچان جو واس ہو سی مصطفیٰ جی عزیز قریبا جو واس ہو سی نبی جی قرابا جو واس ہو سی صلی اللہ علیہ خیر خلقہ سیدنا محمد وعلا آلہ وآہل بیتہ صحابہ اجمعین آمین بجاہ سید المسلین رحمت للعالمین لا الہ اللہ محمد رسول اللہ ہمارے مبارکہ اللہ